Ji bername Rojava Maxmurê dembaşgeh dervanên hêja ji 25 Adra 2021 bi tu şêwaze agahî ji rêverapo neyegirtin. Tecda girankirî û li dijî zagunan li ser rêverapo tê meşandin. Li dijî vê tecda girankirî li Kurdistan û dervê welat bi sadan çalakî hatin li darxistin û heta niha jî berdewam dikin. Yek ji wan çalakiyan jî çalakiya nûbet ya li warigeha penaberan a Şêdristan Cediya Maxmurê ku di 20 Tîrmehê de ji bo şikandina tecdîd hatibû destpêkirine. Di vê bername xwe de em ê têkilderî tecdîda girankiya li ser rêverapo, çalakiya nûbet ya li warigehê tê meşandin û di şikandina vê tecdîdê rolê ku dikeve li ser milê gelê Kurd çine bi mêvanên xwe re nîqaş bikin. Mêvanên me endamê meclisê gel Ferhande Derî, endamê meclisê îşter Ayşe Encû, Fatma Karane. Hûn xêratin? Bila em pirsê xwe yekem dest pê bikin. Birêz Ferhan, gel armanca tecdîda girankirî ya li ser rêverapo çi ye? Eğer dil rastiya ve tecdîda ser serokatiye pirs bikî gelek pirstên bîra insano. Yani serokatî devlet û hêzê ji derve girtina serokatiyê 25 salin serokatî neqeba çar dîwara de yani eksîr hatiye girtin. Dixwazin rolê serokatiyê û gel jev û diqut bikin û destê îxaneta di nav me de wek mala Berzan û zelek mo nav bîne û hêzê ji derve hemî hevbeşin wê tecdîda ser serokatî didin meşandin. Rastî di dinyayê de hiqûqê dinyayê de tiştekî wek ser esankê girtî wisa tecrîd nehatiye meşandin. Ser serokatiyê ne malbat ne parêzerê wî ne li gorî hiqûqê dinyayê tev naye gerandin. Tiştekî ûzel em bêjin wek yasekê ji bo serokatiyê derxistine. Dixwazin dengê serokatiyê gel jev û diqut bikin. Dixwazin serokatiyê di hevsê de teslîm bigirin. Dîsa meselê Kurd ji ortaya rakin. Em dizanin mesajê serokatiyê dide wek sê me, şeş me, heft me ev sê me û ev sê sal û sê mehin ti xeber serokatiyê naye girtin. Dixwazin serokatî tawûz bide were girtin. Hedefê yê dinya yani yê Amerîkanên hêzê nav netewîne yê şîrîkê vê komployê ne hedefê wan ew in. Dixwazin serokatî ji mafê Kurdan gava paş bide avêtin. Ama mesaja serokatî dide me dide gerîla dide gel serokatî tawûz nade. Serokatî pêngava her pêş de davêje. Her serokatî gel pê ve têgirêdan. Her serokatî êdî rojhilata navî bigire. Rojava yani Rojavayê em bêjin Amerîkan her çar yani devdorê dinyayê hemî em şahidê wê ne pêşa niha mehekê ji bo serokatiya azadî ji bo Kurdistanê çetûya siyasî yani dinya êdî esanê ji derveyê Kurda jî esanê bêje ez rewşanbîrim ez welat parêzim ez yani ilkî insaniyetiyê me hene hemî ji bo serokatiyê deng derxistin. Rastî serokatî rojhilata navî de dinyayê de fikrê serokatiyê serketiye. Ev hêzê ji bo yani fikê serok tirsin. Yani sersala 21 hat darbaz bû. Niha em tê de yani em was salade em niha be dawiya wê tîn. Dibêjin heger fikrê serokatiyê were serbestkirin êdî darbaz şu darbazê nav gelbiye. Êdî ev hêzê em bêjin Tirkiyê NATOyê hêzê navxweyî ne îxaneta mala Berzan e dizanin fikrê serokatiyê rola xwe lîstiye. Yani rojhilata navî de migote dewletê Rojava de fikrê serokatiyê hatiye lîskandin. Feqet naxwazin serokatî gel bibin yek. Naxwazin serokatî were azadkirin. Zanin serokatî heger derkeve azadiya serokatiyê mûsoger bibe were bikeve nav gel de yani ag bibe tu rolê va dewleta namînin. Êdî sînorê rabin. Tu rojhilata navî de ev qawîs û ev şerê tê meşandin. İsraîl Filistîn rojê bi sada esan tê kuştin. Pêşiya niha demek vê derê dîsa çalakiyê de mesela dengê serokatiyê not û çarê kir. Tiştê serokatiyê ji bo Filistin û İsraîl hingê gotî niha hemî dewrê de ye. Ez her jî êla dibêjim serokatî hege Muhemed ne pêxemberê dawî bana heta Qur'anê nazil nebana serokatî yani pêxember ke. Dinya hemî ji fikrê serokatiyê û zanîbûna serokatiyê sabra serokatiyê rastî ti pêxembera jî ew sabir nekiriye. Yani ti pêxembera jî ew xwe berxwedan nekiriye. Yani yekî wek serokatiyê em bêjin sersala bîsta de piştî sûh û nehê îsyanê Kurdan fikrekî nû derket di rojhilata navî de ew yani dinya hemî lê bû kom nikarî fikrê serokatiyê yani bişkînînî feqet dixwazim tecrîtê dixwazin serokatiyê bêdeng bikin. Dixwazin gel û gerîla jev qut bikin serokatiyê gerîla jev qut bikin
دخوازن یعنی راستی ام بیجن ها افرجام تیده جیان دکن چلو پنجمی سرسالا پارتی بو دنیا همیشه عجیبه ما یعنی دنیا هر چه پارچه کردستان میلیون انسان نها گل سروکاتینه گل فکر سروکاتینه دنیاش بر ویش سروکاتیه ترسن نه هیلن نه مالباتاوی نه پارێزەرێک نه عبوقاتێک بچن گەل سەرۆکاتیە ببینن یعنی مافیویە ئەسانکی چقا جزاکری بیجی ئیدام جی خواربێ مافیوی هەیە ئایلاوی بگرێش پارێزەرێوی بگرێ مافی حەقی وە هەیە هەرن ببینن ئەما تشتان هات ترکی دەمەشینن پرسێوە دەژی هەبوون فقط دنیا هەمی شریکی وێ سپیتی خۆ شریکە پێشیان ها سێ شەوایە پارێزەرê سەرۆکاتیە مەجلسا ترکادê پرژ karê wezareta navxwayî kir bersiv da got em û spîtî got em hev re hevbeşin ew spîtî jî bin sêvana Konseya Avropa de ye Tirk jî yê Konseya Avropa ye yani dinya çiqa xweş be bedalîkê çiqa bêndeg be mecbûr vî dengî bişkênin mecbûrin serokatiya azad bikin şu fikrê serokatiya azad e belki niha serokatî خبر مجینین فقط فکر سروکاتی نه آزاده سروکاتی سرکتیه گله کل سرکتیه او ایخانت چیجی ایخانت هر شاپارچه کردستانه اش فکر سروکاتی ترسن زانن چه کرنه زانن چه رول خود ناف دجمن لیستنه زانن چه بونه وک مالا برزان چه بونه توق نعلتی وک بکوی کردانه نه خواستن سروکاتی آزاد ببه ما فکر سروکاتی آزاده گچو خورده کردال جای کردستان زاب متینا قرمانتیا و مهدکری دیرو که دنویسینن اف همی فکر سروکاتیه دنیا همیش بی فکری ترسه اما سروکاتی جی روزک هه سروکاتی و آزاد و بدمک نزی کجی ات خاطرم تش کیدی جی بانک گدی سا داویج امی بکنم نهاجی بکن و قمپاش شهید رستم جودی و ولات پاریس کی ودری جبوی سروکاتی چی پیوستم حاضرن گل جی حاضره bu serokatiye çi pêwîst ben bikin hevalê zindanê 5 roje dest çalakiyê kirine gelek em destê we hevala jî xurt bikin em navê de jî silavê xwe ji we hevalê hevsê de kedî divê çalakiyê de em hin silavê xwe dişeynin em hin piştgiriya wa dikin em azadiya serokatiyê jî dixwazin gelek spas bikin em ji dayê Ayşê pirs bikin gel ev tercîh tenê jalê dawletik ve tê pêkanîn yan ji dest tijder ve heye wê ve girêdê rolê dewletin divê tercîh de çi ye Slavê rêzên xwe şereheta îmralê kişînim گریلای سریچیان برخوادان حفظی زندانان تید زانین گرتنا سرکاتی چون دست دولت نجدر و همیان تید هاوین نبخورد یا ترکان سرکاتی و تقصیرات گرتن دولت نجدر و امریکی حوال بد نخواه سرکاتی تسلیم کرین اما امانت تسلیم کرین چون گوش بر بنجمندی خواه مفعات خواه تسلیم کروین اما مفعات خواه جه گرتین لازمه لی خواهی در کون حفظك اف يا ماله هكي هبار خبدن دنيا انسان حقلي لازم حفظ ماله بون بشتي حفظ مالش ندانه اف 3 ساله تجدید دیدنه دمادید کردن سر خرار کرد بگا وک آوید یگو همه تجدید داره حال بگی هنگی تجدید بدنه کونی نفرت هم زیدت به اویدیوه لازمه گاتوا سرکی خورا رونن بلا ابقاته وی چوبینا ویدش متجوزن داره خصفان مفتود بارش امرالیه لازمه قلفه ببین مفته ببین امرالی وکن چونگو هنگی بچن داوا سرکاتش مرا مساج گدد بارش گدد سلحی سلاحات که به دنیای سپیتی حواله ترکانه حواله اوروپا همیه نکنه حواله وان سپیتی زانت نحقیه سپیتی زانت نخواشه سپیتی هر تشتیوید زانه اما سپیتی دوشیره چه ما دوشیره چونگه حوالبند امریکیه حوالبند ترکانن دکتری که ایوان دکتری گشتی سر دکتر ترکیه همیوی چونگه گو اول کیمیا آواتین دکتر خواهد جزا کرن یعنی شکست را نمالن نکوش ما کردن تنیره که انسان وان روبت بیج افتشتن نباشه هند کن ترسینن ایوان ترسین اما امنو ترسین اما چقدر رشال ما بکن گفار ما بکن مفتشتکش اولاد خواه خواشتر نبود اما اولاد خواه
کیم فترة سرکاتیه امید بن ما دیاری سرکاتی کرد و مادام که دل من نمینه اولاد ما و دل من نمینه ورحا ما وش تشتا ما پی چه ببت سرکاتی خوره ام حاضرین ام بگین چلا ایوان حفظی زندانه ام دستک دینه تشتا ما پی چه و ام دستک دینه ام حاضرین برحه خواه جان خواه مال خواه حاضرین اكيد وردا في برسجي بكن وايد زاني بهداك دوی کامپلی دو جهدی گره رولی که تایبت ما را بارزانی دوی تجدید دیگه کنه بنرخینن مالا بارزان مثل حتی خود چه سرمایه وی هبی تسلیم ترکان کریان ایده هندی دته نشه سرمایه خوش نمیستوان در بخد مالا بارزان کتیا خفکه ندکار خوشه خلاص بکت ندکار ملت خواه قانح بگت اشتوا بید چه بی حق قراقولا خوازیدد که وان قراقولا زارد پترین ما زارد دت ملت خواه گنده وی خراب بی ملت وی پریشان بی نکار خوشویخ او دی خلاص بگت اما کنگه او مولا بازان دست خواه بدت ملت خواه بیجت مجوی دجمنی آیه بسه هنگی ده سرکتی بید هنگی ده اویدی بید به همون وانو کد چما وانو کد چونگو تو سرما نهشت یا پاترول خواه مالیت خواه همی بریل داریم انقره و استانبول کرنه فابریقه و توشت وان درز دینه است شمالیت خواه درز جنابت نکو هنگی ویانو ملت خواه هنگی ویانو ملت خواه بر وی هوار ملت وانگو 4 ساعتان کرده شماره نشماتنه را خرابش ملت خواهش را خرابه اما ملتی وی نویرد بیجد اگه ملتی وی بویر بیجد چو این هاتن هفت شش بهری ملتی وی نال طایویه نویرد بیجد کی بیجد دیوی گرد لوی دیان الوان دارون چند قضا تچیان گوتن افتشتا خرابه قضا تچیان خواه گرتن حتی نه کس ندید کوکولی که نیت حفظانده یکیش روشاوه هات دیسا گرتن حتی نه اوندا کن که اچکی گوست که چا شهیدانم بابم شهیده گو اما خواست که بابم نشهید وانش بر وی خیانت اونت کن انا که چا شهیدانم چونگو شهید لازمت فقر جداهی نکی مالا بارزان فقر جداهیش مالا خورد کرد چه ماش مالا خورد کرد با کرسی خوش با مالیت خواه بلا بفت ظلام وی ظلام آمد یکیتیا کردان بگید پره ویده دیسه هوا کرسی ویجده هوا سرکت سپاس دیکن ام بدای فاطمه بردام کن افدام درج دولت داگیرکر خونمش قاش و جزای دیسیپلین چند حیوانجار کی و تجدید سر براپو درج که گل آرما جان دوی مجاره چیه الصلاة حرمتی خاص شرحت و حفظ امرالی گرتین حفظ زندانان اوی نه کتین چالات جو برچی بینه گریلن سری چیون اوی نه کلگو چپرادا بم باباران دا کیمیا باران دا برخادن سلاوی مشون رهید شترسی فکر خدا حج جورو کرد سری خرا کریا ملا سری خرا کریا هرات کت ملات روت تلی روتن تی ملات پیش کوت شتر سودات بیشتر روت جزوی دیسپلین دت سری که آپون جو سری که آپش از نو خودی فکر خوی فلسفه خوی همیت تشتی خو دویا دنیای همی دنیا همی پیش شور بیا دنیا همی پیش کاتیا دنیا همی زانو بیا ش از نی طاقت را به عالمه اف کردن نوش کت جدول سری گریل سری چیان اول با خادن دون کلگی چپر دا بن کیمیا باران دا او گرتین حفظ زندان و بن اسکنجیوا لبا خادن نه کتین راجع برچبینه کرد همی سری خار را کرین چند دولتین دنیای همی هشور بیا همی سرک حاسویا همی فلسفه سرک خونجا پیش کاتیا دنیا همی به هشور بیا جو دولت و ترکش وان ترسیش وان خوب هدا هندا دایدی دستا سرک شو چندی جوش از نی طاقت را به عالم سرکتن یا کردونا سرکی مت آزاد بش از نی طاقت را به عالمه کردی ولود پاریس کردی حاجی شرف و حسیت و هفت بلا راو ساخوا دوی کمی راو ساخوا
هاگی تتش دیمانه دید و وی وره او هاد جنازم قیت یودا پاکت دا تسلیم مولبات کرین جه دویکو دگا قام من تسو صلوات دون سار قام قال الحمد لله ابنا ما هاستین که چو خواه گرد اسبی سر بلندم اسبی کیف خوشم ما هاستی که چو خواه دولتو ترک نویرت ما از نا خودی حتی او تشتین حسو بکت ملتی کرد تی پی هشار بد تی خورتر بد تی هیزوی قواتو پتر بد از نوی طاقتا را به عالم سرکفتن یا کردانه یا سروکی مایا خودی آزادیو بدد سرکفتنش کردارا بده ملتی کرد بزوند سروکی وانش از نو خودی پورستیا بوشایت ویدا بزونن دب کرد بزونن سروکی وان از نو خودی سلامتا شو چنده بجام جزای دسپلین دی قط نبانو چور دی ورودا تی چو دسپلین جوگ دی ترگدتی باش خویت نبانو چور دی ورودا وجود بجدا ملاتی کرد بزونت سروکی وان هاي تی هفت ش از نو خودی شو چنده دت بجدا ملاتی کرد ای بجا قایگی مگوام جزای دسپلین دو وجا حتی او واجد ملاتی کرد پتر تروف ساخا پتر خورتد بد پتر جامد بد پتر سرکوتی خواتید گریدون زیاده دویک لازمه هنگی دویکین ترکونی جو این کردانیش قای دویکین ترکو نو ویژه کنه کرین ما ای چند اسکری لوان چیونا همی کشتن هن شاوت تاندن هن مانوان چیون قای دویک شخانو ویژه که زارگین ما هوا کل کرین ما کر هوا کل زارگین ما کر بلو جنین دویکین ترکونیش این اسکرون این کردو بلا همی راون ساخا این حفظی زندانو بلا راون بیج افضل می ام هو قابلت کی باستا ساما هگی سرک آپدار بکوت ته همی دار آزاد بد ته دولتین دنیای همی آزاد بد ته ترکش آزاد بد ته همی کس کردش آزاد بد همی مفتا آزادی ید دستی سرک آپدا بلا سرک آپ بادن ته دنیا همی آزاد بد ته خواشی کوت دنیای گلک سپاسکن برس فرحان ام زانو که تجیل لدیجی زاگون ناو نتوینه چما سپیتی بیدنگه؟ نه سپیتی پیشان ها دمه که دکتر که یه سپیتی بو یکی فرانسی بو خلک فرانسا بو 2013 داویاوی چوی گل سروکاتی یعنی دیتیه ایب خوی اعتراف کرد گوک دمه که از بر پسیاری سپیتی بو من هر یعنی دنیا همی گوز گریامه جی که وقت جی سروکاتی نهال لی و نخواش و سخی گو من یادیتیه تجریتا گو سر عبدالله اوجلان نو که اعتراف کرد پیشان نهال مهونی به احتمال طریق نای برامن اعتراف کرد گو از وقت هندام کی بر پسیاری سپیتی سروکاتی جی حتی دو گاز و ایدی بوم دوست سروکاتی یعنی اصلا کی سپیتی جی دشن گل سروکاتی یعنی راستی باندور دبن فقط سپیتی بخواه قمیته که بن یعنی بیش چه یعنی ناتو ده بیشترش ملت‌های ناتو کنسیل اروپا نه سپیتی سازی کی آوای همی دولت‌ها تیدی جیده گرنی هندام ناتو او سپیتی گورا خو پیک ناینه گوری حقوق دنیایی گوری زاگون دنیایی گوری تشته ماجی گوری آو کری او سپیتی نهاد روش خراب دجی یعنی چون کو دشین گل سروکاتی گلک سروکاتی چه بیجه او ایدی ترکا بیجن ترک حقارت یعنی الشخص کی دکن سروکاتی کی دکن نه سروکاتی تنی حفظی ترکا حمید نها بنوی ایشکنجی ده بنوی ظلمی ده سروکاتی سه حوال گل سروکاتی نه ناهیلن عین گل سروکاتی نه حفظی ده نه ناهیل مالباتی واجی پیدا بسینه او قمیتا سپیتی یو کنسیل اروپا ترکی جهندام کنسیل اروپا او چه بیجن و صاب حرکت بکن تمام ناوی سپیتیه القارشی اشکنجی القارشی ظلمیه اما تشکی وصل نینن یلاک کرد خانه خابینن او بخو ارتاقن هگر راست هگر کنسیل یا سپیتی ام بیجن انسان حقلری گل وهابه هر انگل سروکاتی گلاک بزرگان داخیانی بدن حق سروکاتیه ده اما سزمک نکن
demek ki dema için او ترک گل هف یه قنصه اروپا یعنی چه تعلیماتی بدن وانتین ترکیجی دیشی لیشکی ترکانه یعنی طیب اردوغانه او چه تعلیماتی بدن و وصاد ماشن yani تو حقوق نمای دنیای ده اگه حقوق هبانا yani دنیای ده گلتی کی وقت سروکاتی 25 سالاش مافی خانه قد کرن نما ویج سروکی که نه شخصه که گله که yani gelek iyi tamam serokati ama gelek kod hamminha ben tecrüte de fakat ev komita spiti ta perskir ne komita yani mafya morova yani diji işkence yani diji hakareti او بخو حقارتی دکی او خو پیل قرار خود که روجلاتا نویده راستی من گفت دیجی گفت یعنی حق و حقوق نمانه دولت جی نمانه yani هي ki ام بجن دولت روجاوا ده امریکان ناتو ناخذن روجلاتا نوید حضور چه ببه گوادجی خوشکا عیشه باز کرد یعنی سروکاتی دولت ترکا قردیانی وای قردیان نه قردیانی دکن لما تسلیم کلیجی yani گوتش که سروکاتی ناکن از کن یه ام بخوازن اون الگوری ما بمشن او ترکی هفته اف قرار گرتنه و قرار دمشن مالا برزان جناب ده مقابلش سری دو گود یه نه مثلا بر و روشه داوی بشوپینه مالا بر yani نه کردن ایدی تین گره که هیویه تو کرده کی هیویه تحزبه کی ایدیش مالا برزان نمینن مالا برزان ایروتشتات مالا برزان ده که راستی اصلا دماغ بده کردش خفه هیده که چون دما سروکاتی که هاتی گرتن اواب خوشی دسته کردن خودت جان کردن komployu da rol listen. Yani gerek kadar hamici de zane, Ravşan biri kadar da zane, Serokim yani embecen revberiya PKK zane, herkes de zane. Fakat ser fırsat edeceğim, spiti nahab khud sucde. Gelek spaski, böyle de ayşendi çalakien jibu çıkandığını tecrübe listeri Avrupa'da beşenkti jini baldı keşe. Gelek çuma jin afqaz bereberti ve giredayına ul xwadil reberti dert kevin. Çünkü jin petiş zalaman تعداهی دیتیا جنی پت ظلمان نحقی دیتیا ظلمی دیتیا فقیری دیتیا ل گچک خود دت بیشیا سرکاتی در کتی هر و باشتره الحمدلله جدال سری سایه سرکاتی اگه یک دیگه خود سری دو بیا ظلم ماله بشتاخری واد کرد اما گچ خود دا کرج خود دا بشتی سایه سرکاتی جدال سرکاتیه جنبین شورشگر جنبین سیاستمندار جنبین خبرکار جنبین هر تشت چونگو هکی سرکاتی نمان اما دی سال بعد تپیلا پن ظالمان بان هکی پاری که خوش بی ظالم و هکی پاری که زابی جنوی جنت مال دا هر تشتید که زارک خواهید کرد هر کار مالت کرد اما نو ظالمان حتی نهوجه ده مال که جن مال ترقی کردن اف مالا فلان کس ده نو ظالم مالینه اب خمسات جو گفت که افتش خلاته چونگو ظالم مهوان نه چه سال نهایت مال تعبیر زحمت یا جنیه نو ظالمان اگه سرکاتی نبودی سمل راشو بریم جه لازمه سرکاتی کسان خود دایما ما هر تشتی خواه هم فدای سرکاتی خواه بکی تشتما به چه بود ام سرکاتی خوش لاپه دژمن در بخن ایشالا مدیسا دریخی جن بیا هر تشت حتی ظلمی خواه فدا بکن ده جن خواه فدات کن بجن همام سرکاتی خواه ولات خواه رزگار بکن چونگو زحمه زوری زحمتی و قهری زحمه یا جنیه اما دیسا فداکاریش یا جنیه الحمدلله اف جنات یا خواه سر بلندین و ام دیسا فداکارین ایلا چالاکی و دیساجن حل پیشیه فدایی و حتی ظلمی خوابی که فدا چارجن خواهد کن فدا اگه چه بود نهویجه امکانو اویده هود بلکه هزاران جن ده خواهد کن فدا حتی سرکات یا خواه رزگار بکن الحمدلله قهرمان نیل حمید دلیل برخوادن و امز بسر بلندی لازم هر جنک بیجه سرکاتی ایمتنیه نه ای حواله منیجه چما حواله من آرابد هر کسی کچه به دست ما و بید ام دستک بدین حبسیان خواه و ام ایواری نهیلیم به بسپیده چونگو به بسپیده دی بدرنگ
هر ساعتش مرة سرکوتی مرا گل که لازمه چه دست ما و بیت اب بکن ام بانگازی نه جنین کردن تنه بتونی جنین جهانه ام بانگازی گهنه ام هاروخات گهنی نه دسته که بدن ما ام جه دسته که بدن حفظیان خواه ام سرکوتی خارزگار بکن یف از نخوده سپاس دیکن بله ده فاطمه چالکی نوبتی چاد مشند کنین که میگه قال چالکی و کلوارگی همه خمر ده مشانده میکن هفت چالاتی بوج داباز بد و هنده هیول دست بکرین ماشالله حتی روژا پاشتره چالاتی ما خورتره هیزو ما پتره قوت ما پتره بس یا جنش یا ظلم و پتره هر اجمور جنش یا ظلم و پتره چالاتی ما بوج داباز بد از نو خودت دابازیش بد نهو حتی کنگی و هر حتی سرکی ما تشتک سرکی خان نبیستیا ما آزاد نکریا جنتل پای سرکی خوابن حتی داملک خینا ما مایا امل پای و سرک فی او سرکی هنده ما فی دوی جنه قیمت دوی جنش کلاتی دری خستی گرک لازم همی جن راون خوابی کن فدای سرک بجام سرکی خوا آزاد بکی ام سرکی خوا دار بیخین چالاتیا ماش از نو خودی بوج دابوز بت بوج دابوز بیش بت حتیش ما بت امل پای سرکی خوام پای دوزویل پای دعوا وین تشتش ما بت بکه وساملی ما ام سرکی خورکی ام چند بکینیش ام من الدوریش سرکی خوا ام ایجوس خوا نوراکین چالاتیا ماش از نو خودی بوشه یوته درجش کت حتی ما تشت که سرکی خان نزونیا حتی سرکی ما آزاد نبیا امل پای و سرکی ام پای دعوین ام پای دوزوین گلک سپاس کم نهاجی پیام نو بگیرن لدیجی و تجدید بیوست گلی کرد تایبت چه بگن نه ایرو پیش روزه حوالی حبسی کتن چالکی ده حتی 15 صبح به هم بردوام بکن راستی حوال خود چالکی ده نه هجم امیش در و ملت باکور هر چهارچه کردستانی و قمپاش شهید رستم جودی حوالی حبسی دو خاد چالکی دنه بنیشکنجه دنه اوا باری خواه یعنی باری و هر گرانه فقط اوا ملدا جانه که هنجوا محبت جزا خوارنه هنوا 20 سالن 30 سالن دی سانی جبوی سروکاتی کتن چالکی ده بانگامش بوی ملت کرد هر چهارچه özellik ملت باکور ایدی ام نترسن ام چالکی خود ام هن حوالی حبسی دستک بکن ام فیله بکن و نابد موجیتی بکن و ملت ما قمپاش شهید رستم جودی یلکه ام وی چالکی خواجی ام شیوه کدن ام ده سروکاتیره و حوالی حبسیره ام هن ببن دستک ام هن رول بلیزن روجاوا میناک بدن روجاوا شپیانه یلکه ملت باکور ایدی وی ترسی بشکنه گرتن وی چی ببه لیدانی چی ببه işkence چی ببه شهادت چی ببه فقط وی حوالی حبسی ده نه هلنتنی یعنی بانگامش بوی هر چهارچه کردستانی اوه چاوری چای کردستانی اف 3 سالن گریلا شب و روز ناو چالگی ناو شهر ناو قهرمانتی که مازن دنه مادام که حوالی حبسی خودان بر وی باری نساج بوی سروکاتیا خواج بوی سروکاتیا ما و دخوازان رول بلیزن مگوته هر باری واگران بو هر ناوا 4 دیوارا بون بن işkence dene ben zulme dene fakat eviş derve ve kan bu bakur başur roşalat gerek enva çalaka idi bize verin seldana tiş çalaka ki darbaz beki idi hatam serokati ha azad nekin yani gerek idi em nerni vi havali hapsi ve em seyri bekin bangam evi acil emş derve em hen dese serokati khord bekin hen deste havali hapsi em nerni ام نپش گیری بکن ام اوجیدی بکن ام رول بلیزن بانگام اوه سرکته جی هر یا می یا سروکاتیه یا واقرمان اسرائیل چای کردستان شهر دکن ام حمیاجی سلاف دکن حوالی حبسه ده اد خودم سلاف که جی بشینه بکی یه کوال حبسه ده سر دنگی ما بکن متین هلاتیه عبدالکریم عمر حیدره محمد صالح عین کوال خوارزی منه اجبو حمیاجی حمیگی جای سلاف دشینم سرکته نجی جوار دخوازم و امل پشتوانه و امی اونجیتیه جی بکن امی روزی بریزن او نتنینه و امی سروکاتی جی آزاد بکن و سرکتنش حمیارش دخوازم گلک سپاس کم بانگو هاجی بگیرم بانگو ازیومش با ملت بتین ملت کرد ملت بیجت از موفع انسانات یه زانم
و بتین جنین جیهانه و خواه جنین کرد دستک بدین حفظیان خواه و سرکات که خواهی در کوین چی بید خواستن چالاکی وید روژی وید چی بید خواستن لازم ام دستک بدینه و انجتی ام قمپاشی درستم جیدی بکن ام بکن و بانگوازی ها همی جنین جیهانه بکن دستک بدن ما و هاری کاری ما بکن سرکت gelek spasken bank hacı bigine. بانگوزی من آواز بو ملتی کرد چه کردی دارگل ولاد گل کی درو دنیای دعوت بانگوزی مش بوون زیاده تر دویک لازم سرکی خواهی دار بکوت اوی گرتون حفظ زندان و نهگه کتین روژی دا بن اسکنجه دا بن زوری دا بن زحمتی دا همی دویک زیاده دویک همی دستگی بدن وان همی آریکاری بدوان هم سرکی خواه آزاد بکین هم سرکی خواه بن تجریت داره بیخین تجریت السا سرکی ما سر را کن ابانید که همی دویی کن بلو دستگی بدن این حفظ زندانو گریل سر چیان بلو راون ساخوا همی لون خواهی دار بکوت از صلاوی خوش سرک آب هره گریل سر چیان گرتین حفظ زندان اوین نهد بن اسکنجا دا کتین روژی از صلاوی خوش زیده شوان را رید کم خود سابقاً رب العالمین برعاتونی سرکش نکخوا بدد gelek spasiyat kin. Beli godervanên men hêja medvê bername xwe de qala tecda gîrankiriya li serê Ewropa tê meşandin bi mêvanê xwe re nîqaş kir. Em li vir gihiştin dawya bername xwe ya Rojava Mexmûrê bibînin di navê xêra xweşî de dem baş. Rojava Mexmûrê